ہک کیارا چا گھدے، روزانہ آ کے پلتھی مار ٻاہنے تے ساݙے گھر ݙے منہ کر ٻاہنے۔ یار، کی کرینے نال جو ساݙا سامݨے گھر ہے۔ اے وت اوہا خبیث انسان نہیں آئے ٻیٹھا یار، کی کرینے گھر دے اڳوں آ کے تے پلتھیاں مار ٻاہنے، شرم ہی نہیں سانا بھئی سامݨے جو گھر ہے۔ کھلو ݙیکھاں میں توڑ ونڄاں۔ اوئے۔ اچھا پترا، میکوں ݙس بھئی، اے جا تساں گھدی ہے؟ ہاں چاچا، میں گھدی ہے۔ کتنی جا لالا اتھے گھدی ہے؟ اے کیارا ہے کہ کوئی ہوری جا اتھے گھدی ہے؟ ہاں چاچا، اے کیارا گھدا ہم سامݨے والا۔ پترو، اے زندگی دے وچ پہلی دفعہ تاں کیارا زمین دا نہیں گھدا یار، کی کرینے؟ غلطی کر ٻیٹھے ہاں یار، تیݙے گوانڈھی تھی ٻیٹھے ہاں یار، ہک کیارا چا گھدے، روزانہ آ کے پلتھی مار ٻاہنے تے ساݙے گھر ݙے منہ کر ٻاہنے۔ یار، کی کرینے نال جو ساݙا سامݨے گھر ہے، کی کرینے یار؟ یا تاں آکھاں بھئی تیں کوئی کھاد پاݨی کرݨی ہے، تسے کݨ آیا ٻیٹھا، یا کوئی حوالہ شوالہ گوݙی کرݨی ہے، ہتھ دے وچ تیݙی تیلی کونی ہونی تے توں آ کے تے پلتھی مار ٻاہنے تے آپ ہی جی آ ڳئے۔ کی کرینے یار؟ اپݨا کم کیتا کر یار، جیلے کم ہویا کری تاں آیا کر، انج نہ آیا کر ݙے۔ چاچا، ڳالھ تہاݙی ٹھیک ہے، میں اتھے پیسے بھری پیاں، بھاویں اتھے میں ٻاہواں یا بھاویں میں اتھے لٹانگڑے ماراں، تہاݙا کے ہے؟ پتر اوئے، خیر ہووی، تیݙی جا ہے، تیں پیسے بھرن، ساکوں پتہ ہے، لیکن پتر اوئے، کوئی طور طریقہ ہونے، کوئی کم نال دھیاں بھیݨاں سوہݨیاں لڳدیاں یار، توں جو اتھے آ کے نکما انجے بات ہی نہ۔ ساکوں یار شرم آنے کہ یار نکما بندہ، اساں کم دھندے کرینے تے انہاں ڳلی ہے، زنانیاں لنگھدیاں ٹپدیاں، یار تیکوں شرم نہیں آنا؟ جو اگر توں آکھ بھئی مثال طور تے میں ٻہوں سوہݨا ڄݨا بھئی میکوں لوک ݙیکھسی، او ڳالھ ہی تیݙے اچ کونی۔ نہیں چاچا، اللہ معافی ݙیوے، میں کوئی کݙاہیں تاں تے لا کر کے آکھیا بھئی میݙے ݙیکھو میں ٻہوں سوہݨا؟ یار اگر اے ڳالھ ہی کونی تاں وت توں اپݨا کوئی مقصد ݙسیا کہ توں کس مقصد کݨ اتھے آ کے پلتھیاں مار ٻاہنے ساݙے گھر دے اڳوں۔ یا تاں آکھاں نا بھئی توں کیارے دی رکھی تے آیا ٻیٹھا ہیں۔ تیݙا ملک ایہا کجھ کیارے بھئی اس جتنا کیارا ہر سال اساں ککڑیاں دے چرے واسطے رہنے ہاں، اس دے اساں تیکوں کجھ انجے پیسے ݙیساں، لیکن توں ہیݙے نہ آیا کر، مہربانی کیتی کر، ساݙے بوہے دے اتے نہ ٻیٹھا کر۔ اے میں تیکوں شرافت نال آہدا پیاں، توں ساݙا پتر ہیں، پتراں دی جات ہیں، مہربانی کیتی کر، اتھے آ کے ڳلی دے اڳوں نہ ٻیٹھا کر۔ اڄ میں تیکوں منع کرینا پیاں، کل کوں ہور منع کریسی، ہک ݙیہاڑی یار چھلا ویسی، اتھے آ کے نہ ٻیٹھا کر۔ اڄ میں تیکوں شرافت نال ݙسینا پیاں جو کل وت آ کے اتھے توں ٻیٹھو ہی نا، وت ݙسینا پیاں پتر۔ میں اتھے ٻاہساں، وت جے کرݨا ہی کر۔ پتر اوئے، میں تیکوں سمجھایا تاں بڑے طریقے نال، بھلا اڄ کل دے نویں چھوہر ڳالھ کوں سمجھینے نین۔ اے مچھاں کݨوا کے وینا پئے نا تے کل گھر ݙس کے اتھے آویں بھئی یار میکوں چاچے گھر دے اڳوں ٻہوݨ توں منع کیتے تے میں وت وینا پیاں۔ میں وت اے چاچا ہی تیݙے نال ساں جو بھئی تیکوں میں تے پچھوں سدھی متھے چ نہ ماری تاں۔